club. Et on est dans une période où il faut qu'on prenne les points. On essaie de mettre ça à la manière de temps en temps. Ce soir, c'était un peu plus compliqué. Mais une belle équipe aussi en face de Oran qui nous a posé quelques problèmes. On a eu aussi des possibilités. C'était un match. Le match en lui-même, un match moyen plus, on va dire. Mais c'est pas grave. L'important, c'est de gratter les points. Avec les points, on a beaucoup plus de confiance. Et si on gagne 1-0, c'est qu'aussi on provoque les choses pour réussir. Donc je suis content des joueurs, je suis fier d'eux et pourvu que ça continue. J'ai remarqué que ce soit nous ou les autres, hein, les matchs à 16h, ce n'est pas des matchs pour les footballeurs. Je vais peut-être me faire réprimander, mais je dis ce que je pense. J'ai joué pendant 18 ans et jouer à 16h, c'est la pire des choses. Voilà, je pense que vous avez plus de chances de voir des meilleurs matchs si on joue à 18h. Quand je dis les matchs, c'est les deux équipes, hein. C'est pas nous, c'est les deux équipes, parce qu'il y a un peu plus de fraîcheur. Et c'est comme ça, le footballeur va faire jouer le soir. Et je pense que pour le spectacle, ce serait peut-être un peu mieux que 4h. Et en plus, les gens auraient plus de temps de venir au stade. Voilà. Il y en a aussi qui sont occupés, qui travaillent, donc ça peut les mettre aussi malheureusement en difficulté pour venir supporter leur équipe. Voilà, c'est un petit message que je voulais faire passer. في امور في زمان الامور في زمان المباراه، وكانت ايضا لدينا احنا ايضا بعض الفترات خلقنا بعض الفرص وقدرنا يعني موضع يعني كما ينبغي فوق هذيك الميدان. ما كانتش خطوره تذكر كبيره بين من وفاق سطيف او حتى من احنا، يعني الخطوره كانت كلها تقريبا على الكره الثابته، الركنيات والفاولات يعني ولا المخالفات. الشوط الاول بالنسبه لي كان جيد، يعني كان بموضوعنا كما تكلمنا مع اللاعبين، يعني ما تركناش مساحات كثيره بالنسبه للاعبين فاق سطيف ومهاجمين، وحبينا في بعض الفترات نمشي بالهجمات المعاكسه، ما كانتش لدينا العديد من الكرات. الشوط الثاني كان دخولنا اظن يعني افضل من فاق سطيف، كنا مسيطرين نوعا ما في الربع ساعه الاول، ونجد ضربه جزاء كل شاهد سيطر الواقع اللي خليناها في استادنا الحاجه الاولى، حاجه زوجه باش تاسيري فيكتوار اليكسيريال لازم تربح في صادك. الحمد لله كما شفتوا حنا الماتش ديالنا هنا في صادنا وين كنا شويه ماشي دون لو جورجي، وين لو بليز امبورطون خلينا ان بوان ما ضيعناش لي 3 بوان. الحمد لله اليوم ربي وفقنا وين خلينا 3 بوان في صادنا. بون سانسيرمون الانسان هذاك نعرف زاكي باسكو يلعب معايا في صورة من الايفنتين هو يلعب معايا حتى سينيور، عارفه طري بيان انسان الله يبارك اخلاق تاعه تهضر عليه ماشي انا اللي نهضر عليه. درت في راسي افون الماتش بلي كي ماركي ان شاء الله بلا ما ديروا هذيك المبادره ولا فاق سطيف كنت راح نجيب تريكو تاعه باش نتوجوا لي بات في بالنا وربي يرحمهم والله يصبر اهل تاعه. بون لي ماتش حنا خمو ماتش بار ماتش باش ما نحرقوش لي زيطاب، حنا ان شاء الله نخدموا هاد لا سيمان على الماتش اللي راه جاي. كل ماتش نخمو له تخمام مع لي زونترينا كيفاش نخدمو لو ماتش، كيفاش ندخلو في لو ماتش، كيفاش تاكتيك نكونو. ان شاء الله حنا نطلبو من الله تعالى يوفقنا في هاد لي ماتش لو باقيين باش نلمو بزاف لي بوان لي سيرتو داخل ديال طازج. حلة جديدة وذوق أروع. زيرتوب أول قناة إلكترونية في الجزائر.